سلام كما يتصفى كبرات خطات تقدمت ميديا نساع زدنا لكم حصرتن تكساتن حبريتات جنا قريبنا لنا كتكتاتلنا نعدم برستاتهم كنفلم أبي تقرأي بأنفت تنبين كوينات كم بحدش كم استولعه تقليتهم إرترا سراويتا بقلتف كاب تقرأي كتوتسلوا كبل منيستر لمعات عدي إنجليزا فليتهم شفاتو تصففات حالتات أمحارا نبانك نقدي إثيوبيا مقوام جميروم أبي إثيوبيا زلاق سلام وحساب زقبر تعريض حبرة أوروبا ملأ حاجز كم زقبر أفليتوم زتبسح سمع سلام تقوارا ونقوون استوادد تعري يتقلب كتبل محبر تقارشي من أمريكا فليتام أبدال فرام بمنقو قبيلاتات بستفتر قونزي 48 سواد مويتوم توايلو نابزر ترام سيرنا لنام أب تقرأي بأنفت تنبين كينات كم بحدش كم استولعت حبيروم أب تقرأي زلو بتي أبدو أفريقيا نستفرمو علم قراص تتصابو منجست تقرأي منجست إثيوبيا سيبو حادي إكوان تنبرا حالتاتم حراجن بسفالة لكوابتاتو مفاتم تقليسو زلاهم توم دحوراتن تصفافعاتن حالتاتم حرام نتستفرم سمع نمزراك تمالي كاب كل لمحارا زوباوا جمرا بمبقاس كاب تقبيجي ننقص جزاق نعمت قاعد كفيهم كم زوعلون في الفلاتنا حبيروم زي بأنفت روبات سراري كم تخفت استقلت متكعتي كان دستساتفلو حالتات أمحارا كوان تخونم كبرتا زواراتون إنات تكوشو كم دو عاليهم تمزر كمان بحاولتا زملاقتهم قدم كل ملافن سرايت فيدرال زخونو حالتات عطوقات حوحات برد حر مرادم كاب تقرأي كوت يوم كبل أقللوت كومنيكيشن منجسي إثيوبيا محبار الزكاريم حلفت منيستر زخونه لقستلو أب زرقحو وعلى زفرس حبريتا أب قولني سراويت فيدرال بمسلاف أب كينا تقرأي كواقو تلو حايلتات عطوقات تقرأي برد حر مرادم كوت يوم كبليو تزاري منيروم ناي كلاتهم حران عفارن حايلتات كبون وتادات إرترام نسراويت أبي حمد بمدقاف أب تنغلت عمتات زغطسلو كينات كساتفو مصمحهم زفلت يوم حلاف بيتصفت كومنيكيشن منجستي دكتور لقستلو أبتي أب تويتر زحلفو ملغتي زي تغير مرقز يلن كبليو صحيفهم كاب سراويت مكل وطا زلو حايلتات كوت يوم زبل كونعو زبل اتباع السلطان حايلتات تقرأي اتكون فتحهم أو تحدثو انتاعاتهم ناي وطا حايلتات أو انتاي زيصنح علوهم كبلي تزاريبهم قدمون تقديدهم يوم آتهم كبلون وسيوخ حبيروم اتوم حجي دحر سمعو كينات كفيتهم زلو حايلتات أمحارا قدما حدثو منون أب تسلمتي تماسالو كفيتهم زنبرو مخانومن زفلت كوينم زاقي دما أو كتماتات شرندا سلاسة أقصمنا عدوان بمئتو أب الزمتان عنوتن حركتات تقرأي عمت دك أنستيون توافيرهم كمزلو إنها تحبرت نحبو دايم سراويت إرتراون كساف حجي أبزاقاتهم كابتات تقرأي تماسال تقواري فتصم كمزلو لمد زينوالا كوان تخنم عالم جن بفلاي أو قداي إرترا سوق مبالا نبزحات نابدن قرقرز أتوه قداي كوينطات سير اللهم أبي إثيوبيا زلاق سلام محاسب زقبر تعريض حبرة أوروبا ملء حاجز كم زقبر أفليتهم بشمقالنة حبرة أفريقيا زسالت زلو زيت سلامن بتحل زلو بركن لعل بوتا زو حابو مخان زقالت أفليت اللي حبرة أوروبا هبكرن أفريقيا آنيت ويبر بزلاقنا السلام محاس عبين استواددن تعري كم زتقلبين أفليتن نقلت عمتات الزلقة دماو كينات بقتالنة اللوات نخركب حبرة أفريقيا نزجمرو تعريح حبرة أوروبا مولا حاجز كم زقبرون اتن فليت الأخت حبرة أوروبا وقرن أفريقيا الرقاقي تنهلوام አይተደመቀ መኮንን መንግስቲን ተፈጻሚነትን እና ሰላም ቁርጠኛ ይክሉ ያንዱ ማገሊጾም ተምፕሊት ለተህበት አውሮፓ ምስምክትል ቀዳማዊ ሚኒስትር ጉዳያት ወጻን ኢትዮጵያ ዝኾነ አምሐራይ ደመቀ መኮንን ዝተዘራርባን ተኾና ለተዘተውን አብሰም ሰላም ዝባው መባለታት ዝተመተ ከም ዝነበረ ተገሊጾም مسم زت تأساسيو دما አይተደመቀ መኮንን መንግስት ኢትዮጵያ እንተፈጻሚነትን እና ሰላም ቁርጠኛ ይሉም ዝራቡ ንምፍላጥ ተኻይሎም ዝተፈላልዩ ዓለም ለኸ ትካላት ድሕሪ ምፍራም ስምዕ መንግስቲ ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ንተግባራውነቱ ካብ ምዝራብ ወፃኢ ዋላ ሓንቲ ቁም ነገር ከም ዘይገብራ ብዙሓት ተንተንቲ ብጋኑ እናሓበሩኦም ዝርከቡም ዝተበጽሕ ስምዕ ሰላም ተግባራው ንኸውን ዝተዋደደ ጻዕሪ ጥልብ ክትብል ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ፍሊጣም እታ ማሕበር ዝተበጽሕ ስምዕ ሰላም መልኪታ ኣብ ዘውጻቱ መግለጺ ካብ ሰናይ ጉሓቱ ባህጊ ህዝቢ ትግራይ ሰላም ምንባሩ ዘብረት ኮይና ሓይልታት ጽንተት ኣብ ልዕሊ ትግራይ ዝኸፈትዎ ቁልዕ ወራር ከቢድ ቅብላው ምፍጣሩ ዘመልከተት ኮይና እቲ ተጀሚሩ ዘሎ ከይዲ ሰላም ኣዎንታውን ንተግባራውነቱ ልዕርብርብ ዝጠልብን ምዃኑ ኣመልኪታ
ቃልስና አወሰነ ምዕራብ በጽሕምበር አይተዛዘመን ዝበለት ማሕበር ተጋሩ ሰሜን አሜሪካ ተግባራውነቱ እትዘት ሰላም ኮነ ምስማር ባህግታት ህዝብ ትግራይ ዝተጀመረ ሓድነታዊ ቃልሲ ክብርኽ ጻውዒት አቅሪባም ኤርትራ ሰራዊታ በቁልጥፍ ካብ ትግራይ ክትወጽ ኣለዋ ክብል ሚኒስትር ልማዓት ዓዲ እንግሊዝ አፍሊጡ ማሕበረሰብ ዓለም ጠንቂ ሰላም ዝኾነ መንግስቲ ኤርትራ ካብ ተወሪርዎ ዘሎ መሬት ትግራይ በቁልጥፍ ክወጽእ ጻውዒታት እናቕረበ እዩ ቅንያቱ ኣብ ፓርላማ ዓዲ እንግሊዝ አባላት ሴኔት አሜሪካን ነዚ ጉዳይ ጠመተ ገይሮም መግለጺ ሂቦም እዮም ሚኒስትር ልማዓት ዓዲ እንግሊዝ አንድሪው ምትችል ኣብ ፓርላማ እንግሊዝ ኣብ ዘስምዕዎ ቃል ሰራዊት ኤርትራ ኣብ ውሽጢ ትግራይ ከም ዘሎ ብምሕባር ብቁልጡፍ ካብ መሬት ትግራይ ክወጽእ ድማ ጻውዒት አቅሪቦም ሰላም ክሰፍን እንትኾይኑ ስምምዕነት ፕሪቶሪያ ክትግበር ኣለዎ ዝበሉ አንድሪው ምትችል ክልቲኦም ወገናት ንሓበራዊ ረብሓ ክብሉ ውሕስነት ዘለዎ ምድግጋፍ ጸጥታ ክፈጥሩ ይግባእ ኢሎም እንግሊዝ ተፈጸሙ ሰብኣዊ ጥሕሰታት ተሓታትነት ንምርጋጽ ድማ ብሙሉእ ቆላሕታ ከም ትሰርሖም ገሊጾም ዘለዉ ሸፋቱ ተስፋፋት ሓይልታት ኣምሓራ ንባንኪ ንግዲ ኢትዮጵያ ምቅዋም ጀሚሮም እቶም ኣብ ሑመራ መሬት ምዕራብ ትግራይ ጎቢጦም ሒዞም ዝርከቡ ተስፋፋት ሓይልታት ኣምሓራ ምስ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ዝነበሮም ርክብ ከም ዘቋረጹ ንክልል ኣምሓራ ብጽሓፎ ደብዳቤ ኣመልኪቶም በዝውን እቲ ዘሕጋዊ ዞባዊ ቤት ጽሕፈት ፋይናንስ ኢሉ ንባዕሉ ሰየመ እኽብ ካብ ሸፋቱ ኣብ ንግዲ ባንኪ ዝነበረን እምነት ስለ ዝወረደን ባንኪ ንግዲ ኢትዮጵያ ምስ መንግስቲ ስለ ዝወገነን ድሕሪ ደጊም ምስ ባንኪ ዝነበረን ርክብ ኣቋሪጸ ኣለኹ ክብል እዩ መስሓቕ ሸራፋት ዝኾነ ደብዳቤ ጽሒፉ ዘሎም ብምዃኑ ሕፍር ከይበለ ነቲ ዘሕጋዊ ዞባ ካብ ክልል ኣምሓራ ዝውሃብ ዝነበረ በጀት መንገዲ ባንክታት ኣምሓራ ዝኾና ኣባይን ኣማራ ባንክን ከኣቱን ነዚ ዝኸውን ሒሳብ ክኽፈተሎም ድማ ሓቲቶም እዚ እቲ መንግስታዊ ባንክታት እቲ ሃገር ምስ መንግስቲ ትካላት ዝነበሮ ርክብ በቲኹ ዝድርቢ ናይ ሽፍታ ውሳነ ምዃኑ ድማ ተፈሊጡሎም ኣብ ዳርፉር ኣብ መንጎ ቀቢላታት ብዝተፈጠረ ጎንፂ 48 ሰባት ሞይቶም ተባሂሉ ኣብ ሓደ መዕቆብ ስደተኛታት ዳርፉር ኣብ መንጎ ቀቢላታት ብዝተፈጠረ ጎንፂ ብውሕዱ 48 ሰባት ምቕታሎም እውን ሓደ በዓል ስልጣን ሱዳን አፍሊጡ እዩ እቲ ዝሓለፈ ሰሙን ኣብ መንጎ ቀቢላ ሚሰሪያን ረዚጋትን ዝተፈጠረ ጎንፂ ልዕሊኡ ቀቲሉ ክኸውን ከም ዝኽእል እውን ይግመት ኩራት ሃገራት ብወገኑ 24 ካብቶም ግዳያት ዝሓለፈ ቀዳም ከም ዝተቐትሉን ንስውር ዕጡቓት ናብ ክሽምግሉ ዝፍትኑ ዝነበሩ ሰባት ብዝተኮስ ወጥያይቱ ምዃኑን ኣፍሊጡሎም ዝሓለፈ ሰንበት ሰበስልጣን ዳርፉር ንሓደ ወርሒ ዝጸንሕ ሕላፍ ሰዓት ኣውጆም ኣለዉ ሰበስልጣን ረድኤት ድማ ካብቲ ቦታ ከም ዝወፁ ተገይሩሎም ሱዳን ካብ ዕልዋ መንግስቲ ጥቅምቲ 2021 ነቋፅራ ፈረንጂ ጀሚራ ካብ ዕግርግር ከም ዘይወፀት ዝፍለጥ እዩ ይኹን እምበር ሓይልታት እወጃን ናጽነትን ለውጥን ምስ ወታደራዊ መሪሕነት ኣብ ቀረባ መዓልታት መባእታዊ ስምዕ ክፈራረሙ ትጽቢት ከም ዘሎ ኣፍሊጦም ኣለዉ ካብ ወታደራዊ መሪሕነት ሱዳን ግን ብዛዕባ ዝርዝር ትስምዕ ዝሃቦ ምላሽ የለን ክብል ኣሶሺየትድ ፕሬስ ገሊጾም ባርከስን ቀዳሞት ሚዲያ ዜናታት ክትከታተሉ ጽናሕኩም ክቡራትን ፍትዋትን ነሰዓት ዳልናልኩም ሓበሬታት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለዝተከታተልኩምና ነመስግን ብኻልኦት መልስና ክሳብ ንራኸብ ሰላም እናበላም ንቻናልና ላይክ ሰብስክራይብን ሼርን ክትገብሩ ክረዝኻ ክርልፈቱም